بسم الله الرحمن الرحيم. سارے نیو عوامی فرمائشی گروپ دے شہزادے حاجی زبیر پچار عامر سرکانی مختار گرواں ریاض گرواں اللہ زندگی رکھے ظفر خان ایسر اساں انہاں کو ویلکم آ دیاں پیر عادل توں اور ساڈے قابل عزت قابل احترام حاجی امیر نواز میتلا دانیہ دے توں اساں ویلکم آ دیاں شاباش شیر دے بچے ماركا ميدي الله نے جے کو ہاتھ رتن تاڑی مارو کشتی لگ لگا تھی میں تاڑی مارو شاباش شاباش شیر دے بچے شاباش بجلی شاباش اللہ زندگی رکھے پہلوانو نامور پہلوانی میں لگو لگو ایک بیز فتح کرو شاباش شاباش تاڑی مارو زوردار تاڑی مارو وہاں بجلی وا وہاں بجلی وا وہاں مشید باجو وا امان مشید باجو میں گوڑے نیٹے کے نکتا ہے صدقے صدقے شاباش باجو ساد شیدہ سیانی اللہ تیری زندگی رکھے شاباش انکل ظہور اسو کو ویلکم آ دے ہیں سردار عاطف خان مغلانی اور ماما سلیم بغلانی اللہ زندگی رکھے سارے قابل عزت قابل احترام حاجی سیٹھ سجو مچھرانی اساں انہاں کو ویلکم آ دے ہیں شاباش شاباش شیر دے بچے اللہ زندگی رکھے